Allah
مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها كذبت ثمود بتقواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنب فسواها ولا يخاف عقباها. الله أكبر. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. اللهم أهل الكبرياء والكرم وعلى الجود والجبل وعلى العفو والرحمة وعلى التقوى والمغفرة أسألك بحق هذا اليوم الذي جعلته على المسلمين عيدا ولمحمد صلى الله عليه وآله ذخرا وكرامة وشرفا ومزيدا أن تصلي على محمد وآل محمد وأن تدخلني في كل خير أدخلت فيه محمد وآل محمد وأن تخرجني من كل سوء أخرجت منه محمد وآل محمد صلوات الله عليه وعليهم. اللهم إني أسألك خير ما سألك به عبادك الصالحون وأعوذ بك مما استعاذ منه عبادك المخلصون. الله أكبر. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. الله أكبر. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. الله أكبر. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى أبراره في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنوا أرضك طوعا وتمتعوا فيها طويلا. الله أكبر. سبحان ربي العظيم وبحمده صلى الله عليه وسلم. سبحان ربي الأعلى وبحمده. الله أكبر. واستغفر الله لي ولكم. سبحان ربي الأعلى وبحمده. يا ولي العافية أسألك العافية عافية الدين والدنيا والآخرة. الله أكبر. الحمد لله كما هو
السلام علينا وعلى عباد الله الصالحين السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. الله أكبر الله أكبر الله أكبر. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل ولينا وجدل الحسن صلواتك عليه وعلى في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا برحمتك يا أرحم الراحمين. وصلى الله على محمد وآل الطاهرين. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وآل محمد. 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 يا ربي صل على محمد وآل محمد. Bring them on camera. Kaita छ अच्छा ये باقي لوکن مطلب تیم تہِ ہٮ۪کن لایِو یِتھ سِملٹینیسلی تِم تہِ ہٮ۪کن تُہٕنٛدِس لایوَس منٛز سُہ کِتھ کٔنۍ گژھِ چھوڑی کٔرِتھ ژٕ کر کیٛاہ چھُ کَرُن یہِ چھُ کَرُن ایڈ کَرِ نا پَتہٕ ہیٚکہِ سُہ لایِو برٛاڈکاسٹ کٔرِتھ مولوی صٲبَس خٲطرٕ چھِ اِجازت تَتھ خٲطرٕ چھُ مُظفر صٲب سمبراے اگر مخصوٗص آسہِ کٲنٛسہِ
دون جائن توتیل مستحب میتس اخ قبر مزل تراون بیل قبر بان کرو تم سات مستحب لہذا گھو پیر صاحب مجبور کرو تصول سران تک تمس پر تلقین تتھ مستحب آمت بیٚیہِ چھِ تلقین اسہِ زندگی منٛز پرٕنۍ ؤنِتھ کیٛاہ پٔرۍوُس زندگی منٛز ہاکا چھِ یہِ مالی مال ہاکا چھِ یہِ وٹان أچھ یا اوقاف یا چھِ وقف کُنہِ چیٖزس تھاوان أچھ بنٛد پتہٕ چھِس مٔرِتھ ونان وۄنۍ اوس یہِ اتہِ کیٛاہ کرِ وۄنۍ ملٲیِک ترٛاونس نہٕ وۄنۍ یا چھُ مسجد ہُنٛد چیٖز نا لگہِ اوقافس امہِ ساتہٕ ونان تھوس ہاوس نِباوُن کتھ نِباوُن شریعتس کیٛازِ کھسو کینٛہہ لہذا جج ییٚلہِ انسانس دفن چھِ کران امہِ پتہٕ چھِ أمِس کنس تلس کتھ چھِناو ونان دپان سا تلقین تہِ پٔرۍوُس وۄنۍ کیٛاہ چھُس ونان کنس تل دپان چھُس واللہ چھُ خۄش نصیٖب موٗدُک ییٚمِس بلاے لوٚگ اتھِ یُس رۄپین دہن خٲطرٕ لہذا چھُ عظمت وول جوٗد وول اف کرن وول یُس زن بخشن وول کرن وول اور امہِ پتہٕ کیٛاہ چھِ أسۍ ونان اس الُکا
توجہ کیجیے خدایا سوال سے کرو بحق حاصل جاؤ یہ میں دوں اس عجب کو الجا
क्या शुरू करना हज़रत यूसुफ से दुआ खुदाया मैं बचाओ इस बुराई इसको सुभान अल्लाह जवान कैसे ही वो दुआ कर हज़रत इब्राहिम दुआ करा खुदाया ये भी जिक्र की रट में देनी इख्तिदार की रट में वक्तों को बुत परस्त छ खुदाया इस निश्चय में नजात अस दुआ करो इधर पर हज़रत मूसा से पर दुआ हज़रत इब्राहिम हज़रत आदम हज़रत नूह से डरते मस्कोट नेचू के खिलाफ जनान के खिलाफ इस साथ नाव हेतु फाटे औलाद दुआ दुरुस्त खुदाया या कि युवा नेचू सदा खुदा सुन लाइस मिन अहलिक ए नूह ना चलो जुआन नेचू चाहे इन्नहु अमलुन गैर सालिह बस अगर इमाम ज़मान से मानन वोल हुसैन करन वोल अगर न सोई अमल सालिह आस अशकर इमाम हुसैन पर शफाअत तवज्जो अल्लाह खुदाया सवाल से करो कायो ये सवाल से पूरी बात और आखिरी चीज नमाज आऊज़ु बिका مستعوضا منه عبادك المخلصون خدایا شمیر سب بچه پانی مخلص بند خدایا سب نشتی بیت نجات پروردگارا شفیشی محمد و آل محمد خدایا سر نماز سر وقت قبول پروردگارا صالح آیند جکا ایز کچ از مدینه منور